اڄ پہلی دفعہ اتنی میکوں بھیک ملی ہے، محفل دے اندر جھا اوندے نزدیک ملی ہے۔ تے کیوں رڑدیں جیکر پیار دے وچ ݙسکیاں ملیاں ہن، قانون مطابق تاں سزا ٹھیک ملی ہے۔ آندا بسم اللہ، ویندا رب راکھا۔ دل دیاں تاکیاں۔ آندا بسم اللہ، ویندا رب راکھا۔ دل دیاں تاکیاں تے در کھلے رکھداں۔ جیرھا میݙا ہے آپیں ول آسی، میں پرندیں دے پر کھلے رکھداں۔ آندا بسم اللہ، ویندا رب راکھا۔ دل دیاں تاکیاں تے در کھلے رکھداں۔ جیرھا میݙا ہے آپیں ول آسی، میں پرندیں دے پر کھلے رکھداں۔ تے ہک ٻیا ہک شعر ہے۔ ساہ کوں ساوݨ دی اُک چوں گزاری ریہاں، مر کے جیوݨ دی ٹھک چوں گزاری ریہاں۔ ساہ کوں ساوݨ دی اُک چوں گزاری ریہاں، مر کے جیوݨ دی ٹھک چوں گزاری ریہاں۔ اے کرامت نئیں خیشیں دے لشکر کوں میں صرف سوئی جتلے دکھ چوں گزاری ریہاں۔ غزل دے چند اشعار۔ توں مل ڳیا تاں روح ہجر دے سکرات چوں نکھتے۔ توں مل ڳیا تاں روح ہجر دے سکرات چوں نکھتے، مدت دا جیویں قیدی حوالات چوں نکھتے۔ توں مل ڳیا تاں روح ہجر دے سکرات چوں نکھتے، مدت دا جیویں قیدی حوالات چوں نکھتے۔ تے شک نکھتے جݙاں دل توں تاں محسوس تھیا ہے، کافر جیویں کعبے دے مضافات چوں نکھتے۔ توں مل ڳیا تاں روح ہجر دے سکرات چوں نکھتے، مدت دا جیویں قیدی حوالات چوں نکھتے۔ مدت دا جیویں قیدی حوالات چوں نکھتے، شک نکھتے جݙاں دل توں تاں محسوس تھیا ہے، کافر جیویں کعبے دے مضافات چوں نکھتے۔ تے مفلس دے جنازے تے ایہو ویݨ سݨیا می، اوکھا ہا شودا زندگی دے صدمات چوں نکھتے۔ مفلس دے جنازے تے ایہو ویݨ سݨیا می، اوکھا ہا شودا زندگی دے صدمات چوں نکھتے۔ تے افسوس ہے ایں موڑ تے گھن آئی ہے حیاتی، اڄ حصہ میݙا شہر دی خیرات چوں نکھتے۔